Joseph De Picciotto, qui est le papa de Charles, et un Bey était avec le roi, c'était une grosse charia, très grande. Il y avait 10 qui suivaient la langue arabe, si c'était faux, si c'était vrai. C'était eux, monsieur Picciotto Bey. كانت النفخة قد كده يا دون يهدي وسمي عليك ما لازم يروحوا بقى في الباليه رويال في السرايا وإدغار بيتشورتو يا شار يا دانيال يلبسوا الطربوش يعملوا الشوفير عشان أبوهم يوصلوه في السرايا يوصلوه يقفوا يعملوا له السلام. Il était puissant, puissant, puissant. À la communauté, la Maconte Troul Picciotto, c'était le président. Quand on le trago maintenant. Joseph Picciotto, quand la Matrouhanak vendredi, la Zemtechras Khalis. Khalis. Va parler. يعمل الأدوس ويقفوا أتابل ما فيش غير ما فيش تقوم ما فيش تقعد تقول لك ما فيش mais il était très bon le vieux très très bon mais il était tu sais c'était la moi Charles connaît un خافوا منه موت خافوا منه بس انا ما كنتش نخاف الى بين شوفير سبيسيال احمد نقول له اسمعي احمد مره في التبريز احمد الخواجة نايم حينام من 2-4 انا عايز اروح عند مش عارفه فين قال لي لا ابعدي عني يا ستي ايه تعملي معروف قلت له انت خايف منه تعالى على بختي الاسود قال له عندها لي السواق مش موجود راح فين قال لها البنت تعرفي استير اختك دي اخذت العربيه مع السواق وراحوا فين قالت له لا مش ايتا يفتشوا على ايتا ما فيش ايتا رجعت الساعه 3 حضرتك اخذتي الاوتومبيل قلت له انت كنت نايم نو قال لي ما نمتش قلت له طب حق عليا كان لازم تنام وانا ماني انا يا اخويا اخذت العربيه صورت انت متشر قلت له انت نمت وانا ماني الحق عليا المره الثانيه يا مدام حنسالك فين ننام والساعه كم ننام دول ونزل بوفر بالله ايه اسكو موش انت سوان دي سوار انا ماني ومالك يا حرام ماما تقول لي يا بنتي بلاش الدوشه دي قلت لهم انا عندهم اوتومبيل وعندهم وانا نزل نمشي كل ده قالت لا ابوكي كان ابوكي مين يكون وانت مالك غلبتهم كانوا يترجوا منه لما ماتت خالتي لا نونا ماريتا كان كله غالي قوي سيتي لا جار ما عندهمش فلوس دفنوها بقى غلبانة مي إن يبي بالا بيير الحجرة والحجرة كانت 5 سنتي يعني عالية بتاع لطمب أمي قالت منين حنجيب دلوقتي سلاجار ومفيش فلوس ومنين حنجيبه رخامة مربل كده كانت زعلانة ماما أختها وبعدين ماما راحت عند بيلا اختي
Madame Picciotto kane sakna fil wish. Amet atla bella ana aza nshuf Madame Picciotto. Atay mama fi eh atla aza nkallemha. دخلت عند مدام بيتشوتو اهلا مدام كاسو تفضلي قالت لها عايزه نسالك حاجه قالت لها تفضلي فين نشتري الرخامه المرض 5 سنتي قالت لها عايزاها ليه قالت لها عشان اختي قالت لها تعالي مدام كاسو معايا انا دخلوها في المطبخ كوزين الكوزين دي كبيرة قد الدنيا الكوزين التابل في الحيطة كل طاولة فيها مربر قد كده يطبخوا فيه الخدمين يطبخوا فيه قالت لها مدام كاسرو واحدة من دول أنا نديها لك قالت لها يا مدام بيتشوت قالت لها أنا نديها لك خلاص قال لها بعت ناس الحبرة وأخذوا البلاطة دي ودوها في السيمتير وعملوا البناية بتاعت حد La rue qui chante l'été est venue N'oublie pas l'hiver brutal Et les blessures que l'on ne voit plus Lui font encore bien mal Tant d'espérance tout à coup balayée par un vent de folie Tant d'innocence tout à coup étonnée d'implorer le sursis. Non, je n'ai pas oublié, bien que ma vie ait changé. Mais le silence est souvent une façon d'aimer. Non. Au passé, quand un orage assombrit le ciel, il faut que tombe la pluie avant de retrouver au soleil l'envie d'aimer la vie. Tous ces liens qui ont tressé la chaîne. Le bateau, tous ces liens qui ont craqué en laissant sur le quai nos berceaux. Non, je n'ai pas oublié, bien que ma vie ait changé, mais le silence est souvent une façon d'aimer. Mais aujourd'hui vous êtes
changer.